أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن بالاغەت ھەققىدىكى دەرسىمىزنى داۋاملاشتۇرۇپ، تەشبىھنىڭ تۈرلىرىدىن بولغان تەشبىھ، تەمسىل دېگەن مۇشۇ ماۋزۇسىدا توختاپ قالغانتۇق. مۇشۇ توختاپ قالغان يېرىمىزدىن ئىنشائاللا دەرسىمىزنى داۋاملاشتۇرىمىز. تەشبىھۇ تەمسىل دەيدۇ. بۇ بىر تەشبىھنىڭكى بىر تۈرى. يەنى بۇ تەشبىھ تەمسىل دېگەنلىك قانداق دېسە، كۆرۈلگەن، كۆزدىن كۆرۈلگەن بىر نەرسىنىڭ سۈرىتىنى، خىيالدا خىيال قىلىنغان نەرسىنىڭ سۈرىتىگە ئوخشىتىش. يەنى كۆزدىن كۆرۈلگەن بىر كۆرۈنۈشنىڭ سۈرىتىنى بىزنىڭكى مەپكۇرىمىزدا، يەنى خىيالىمىزدىكى بىر خىيالىي بىر سۈرەتكە ئوخشىتىشىمىز نېمە؟ تەشبىھ تەمسىل دەپ ئاتىلىدۇ. بۇنى مىسالدىن كۆرىمىز، ئىنشائاللا. الأمثلة، مىساللار. قال البحتري: هو بحر السماء والجود فازدد منه قربا تزدد من الفقر بعدا. ئۇ كىم؟ مەمدۇھ. ئۆزى ماختىغان كىشى. بۇھتەرى ماختاۋاتقان بىر، بۇ ئادەم، بىر ئادەم ماختاۋاتىدۇ ئەمدى ئالاھىدە قىلىپ. هو بحر السماح. ئۇ بولسا كەڭ قورساقلىق، كەڭ قوللۇقنىڭ دېڭىزىدۇر بۇ، مەمدۇھ. ۋە جاۋانمەرد، سېخىيلىقنىڭكى دېڭىزىدۇر. بۇ ئادەم دېگەن يېغىپ تۇرىدۇ زادى باشقىلارغا. نۇرغۇن سوۋغا سالام، ئاتا، مەسىلەن، نۇرغۇن ھەدىيە، ئۇ، بۇ دېگەننى زادى كەلگەنلا ئادەم قۇرۇق قايتمايدۇ بۇنىڭدىن. بۇ دېڭىزغا ئوخشاش بىر ئادەم بۇ دەيدۇ. هو بحر السماء والجود. فازدد منه قربا. ئارتۇق قىلىۋالغىن ئۇ ئادەمدىن يېقىنلىشىپ. بىر قەدەر ئىمكان ئۇنىڭغا يېقىنلاشقۇدەك پۇرسەت بولسا يېقىنلىشىۋالغىن. تزدد من الفقر بعدا. ئۇ ئادەمگە يېقىنلاشساڭ، يىراق نېمىدىنچۇ، كەمبەغەللىكتىن بىر يىراق بولۇشنى ئارتۇق قىلىۋالىسەن. يەنى دېمەك، كەمبەغەل بولۇشتىن تولىمۇ نېمە قىلىپ كېتىسەن، يىراقلىشىسەن. بۇ ئادەمگە يېقىنلىشىۋالغىن، يېقىنلىشىۋالساڭ قانداق قىلىسەن؟ كەمبەغەل بولۇشتىنچۇ، نېمە، كەمبەغەللىكتىن يىراقلىشىسەن دەيدۇ. مۇشۇنداق بىر بۇ نېمە، كەڭ قورساقلىق، كەڭ قوللۇقنىڭ بىر دېڭىزى بۇ ئادەم. ھە. بۇ سۈرەت مەرئىينىچۇ، سۈرە خىيالىيغا تەشبىھ قىلدۇق. مەسىلەن، ئۇ ئادەم كۆرگەن بولسا، ناھايىتى ساخاۋەتلىك، قولى ئوچۇق. ئۇ ئادەم بولسا بىز كۆز بىلەن كۆرۈلگەن بىر شەخس. ئەمما ساماھەت ۋە جۇدى بولغان بىر دېڭىز، بۇ بىر خىيال. بۇ ساماھ ۋە جۇدتىن ھېچقاچان بولمىسا دېڭىز بولمايدۇ. ئەمما بۇ بىر خىيال. دېمەك، مۇشۇنىڭ ئۈچۈن كۆز بىلەن كۆرۈلگەن سۈرەتنىڭ ئۆزىنى خىيال بىلەن خىيال قىلىنغان سۈرەتكە ئوخشىشىنىڭ ئۆزىنى دەيدىكەنمىز، تەشبىھ، تەمسىل دەيدىكەنمىز. مىسالى مۇشۇ. ھە، بۇنى قالغىنىنى بەھستىن كۆرىمىز، ئىنشاللا، تۆۋەندە، ئەڭ بەيتلەرنىڭ ئاخىرىدا. وقال امرؤ القيس، ئىمرۇل قەيس دېدىكى، وليل كموج البحر أرخى سدوله علي بأنواع الهموم ليبتلي. ئىمرۇل قەيس بۇ يەردە كېچىنىچۇ نېمە قىلىۋاتىدۇ؟ بىر دېڭىزنىڭ دولقۇنىغا ئوخشىتىۋاتىدۇ. وليل كموج البحر. كېچە. كېچە بولسا دېڭىزنىڭ دولقۇنىغا ئوخشاشتۇر. كېچە ناھايىتى قاراڭغۇلۇق، قورقۇنچلۇق. بولغاندىن كېيىن، بۇ دېڭىزنىڭ دولقۇنىمۇ ئاشۇنىڭغا ئوخشاش بولغاندا، أرخى سدوله، أرخى سدوله علي بأنواع الهموم ليبتلي. كى، ئۇنداق بىر كېچىكى ساڭگىلاتتى. ئۇ كېچە ئۆزىنىڭ پەردىلىرىنى ماڭا ساڭگىلاتتى. غەم قايغۇنىڭ تۈرلىرى بىلەنچۇ، تۈرلى تۈرلىرى بىلەن ماڭا ئۇ كېچىچۇ ئۆزىنىڭكى پەردىلىرىنى ساڭگىلاتقان مۇشۇنداق كېچە قورقۇنچلۇق بىر دېڭىزغا ئوخشاش دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەن، تايىنكى سىناپ باقاي بۇ كېچە مېنى. سىناپ باقاي ئۈچۈن غەمنىڭكى ۋە قايغۇنىڭ تۈرلى تۈرلىرى بىلەنچۇ مېنىڭ ئۈستۈمگە ئۆزىنىڭ پەردىلىرىنى ساڭگىلاتقان بۇ كېچە بۇ. بۇ خىل كېچە دېڭىزنىڭ دولقۇنىغا ئوخشاش دەيدۇ. مەۋج ئۇرۇپ تۇرغان دولقۇنغا ئوخشاش. دېڭىزغا ئوخشاش. بەيتنىڭ مەنىسى مۇشۇ، بۇنىڭ ھەممىسىنى تۆۋەندە دەيمىز، ئىنشائاللا. وقال أبو فراس. بۇ ئادەم دېدىكى، ئەبۇ پىراس دەيدىكى، والماء يفصل بين زهور الروض في الشطين فصلا كبساط وشي جردت أيدي القيون عليه نسلا. سۇ دەيدۇ. ئايرىپ تۇرىدۇ بۇ سۇ. بين زهور الروض. باغچىنىڭچۇ چېچەكلىرىنىڭكى، گۈل گىياھلىرىنىڭ ئارىسىنى بىر سۇ ئايرىپ تۇرىدۇ دەيدۇ. ئىككى قىرغاقتا. شطين، ئىككى تەرەپتە، ئىككى قىرغاقتا. شطين فصلا، يەنى ئايرىپ تۇرىدۇ، بىر ئايرىپ تۇرماقلىقى. نېمىگە ئوخشاش دېسە، كبساط وشي. ئالاھىدە گۈل چېكىلگەن، گۈل بىلەن نەقىش قويۇلغان بىر گىلەمگە ئوخشاش، كىيىز بىساتقا ئوخشاش. كى يالىڭاچ قىلدى تۆمۈرچىنىڭ قولى، تۆمۈرچىنىڭ قولى، أيدي القيون، قيون يەنى حداد مەندە. تۆمۈرچىنىڭ قولى ئۇ نېمىگە، ئۇ گىلەمنىڭ ئۈستىگىچۇ بىر ھېلىقى نېمىنى، بىر ھېلىقى تىغلىق بىر قىلىچنى يالىڭاچ قىلغان بىر گىلەمگە ئوخشاش دەيدۇ. مانا ھەممىسى مانا ماۋۇ سۈرە مەرئىيەنى سۈرە خىيالىيگە ئوخشاتقانلىق. بۇ ئادەمنى ئەبۇ پىراس دەيدۇ، مەقسىتى نېمە دېسە، بىر باغچە بولغان بولۇپ، ئۇ باغچىنىڭ گۈل بىلەن شۇنداق توشۇپ كەتكەن بىر باغچە ئىكەن. گۈلزارلىق بىر باغچە. بۇ باغچىنىڭ ئوتتۇرىسىنى بىر سۇ ئايرىۋېتىپتۇ ئەمدى. ئىككىگە ئايرىپتۇ. دېمەك، بۇ باغچىنىڭ تەڭ ئوتتۇرىسىغا بىر كىچىك بىر ئېرىق چاقتەك، كىچىك بىر ئېرىق ياكى ئاقى دېگەندە باغچىنىڭ يېرىپلىكلا گۈلنىڭ ئوتتۇرىسىنى تېڭىنى ئاينىغا، تېڭىنى ماينىغا ئىككى پارچىغا شطينگە. بۇ خۇددى بىر ھېلىقى، بۇ نېمە، بۇ ھېلىقى، بۇ سۇ پاسىل قىلىۋاتقان، ئىككىگە بۆلۈۋاتقان بۇ گۈلزارلىق، گۈلزارلىق باغچە خۇددى ھېلىقى گۈل بىلەنچۇ نەقىش ئويۇلغان بىر گىلەمگە ئوخشاشكى، يالىڭاچ قىلدى بۇ تۆمۈرچىنىڭكى قولى ئۇنىڭغا، نېمىگە، ئاشۇ گىلەمنىڭ ئۈستىگە بىر بىسنى، بىر قىلىچنى شۇنداق غىلىپىدىن يالىڭاچلاملاپ، يالىڭاچ قىلىپ شارتتە سۇغۇرۇپ، خۇددى بىر گىلەمنىڭ ئۈستىگە ھەر خىل گۈل گىياھ بىلەن نەقىش قويۇلغان گىلەمنىڭ ئۈستىگە پارقىراپ، يالتىراپ تۇرىدىغان بىر قىلىچنى شۇنداق قويۇپ قويغانغا ئوخشاشلا، خۇددى بۇ باغ. بۇ گۈل گىياھلىق باغ ئوتتۇرىسىدا سۇ بىلەن پەسىل قىلىنغان. تېڭىنى ئاينىغا، تېڭىنى ماينىغا. بۇ سۇ كىچىك بىر ئېرىق پەسىل قىلىۋاتىدۇ. بۇنىڭ ئۆزى نېمىگە ئوخشايدۇ دېسە، تۆمۈرچى خۇددى نېمە قىلغان، ئۇ بىر ئالاھىدە گۈل بىلەن نەقىش ئويۇلغان بىر گىلەمگە ئوخشاش. ياپيالىڭاچ قىلدى. دېمەك، غىلىپىدىن سۇغاردى تۆمۈرچىنىڭ قولى نېمىنى؟ تاش گىلەمنىڭ ئۈستىگە بىر بىسلىق قىلىچنىڭ ئۆزىنى، نەسل دېگەنچۇ بىر نەرسىنىڭ بىسى، بىسلىق نەرسە، قىلىچ، خەنجەر، پىچاق بولسۇن، نېمە بولسا بولسۇن، شۇ نەرسىنىڭ بىسى. دېمەك، ئۇنىڭ ئۈستىگە بىسىنى شۇنداق يالىڭاچلىغان بىر، يالىڭاچلاپ، شۇنداق قىلىپ قويغان بىر گىلەمگە ئوخشايدۇ دەيدۇ. گىلەممۇ قاراپ باقسا، ئوتتۇرىغا قەلىشنى قىلىپ قويغان. بۇ گىلەمنىڭ قەلىش، ئۇ گىلەمنىڭ ئوتتۇرىسىدا گۈللەر نەقىشى قويۇلغان گىلەمنىڭ ئوتتۇرىسىدا. بۇ باغچە ئېرىق بىلەن پەسلىكنى ئىككىگە ئايرىۋېتىلغان بۇ گۈللۈك باغچە خۇددى گۈللەر نەقىش قويۇلغان بىر گىلەم ئوخشاشكى، ئۇ گىلەمنىڭ ئۆزىدىن بىر پارقىراپ تۇرغان بىر قەلىش ئىككىگە ئايرىپ تۇرغان بىر كىگىز بىسات، بىر نېمىگە، گىلەمگە ئوخشايدۇ دەيدۇ. دېمەك، بۇ مۇنداق نېمىنى، سۈرەت مەرئىينى سۈرە خىيالىيغا ئوخشاتتى-دە. تەشبىھ، تەمسىل دېگەن مۇشۇ. وقال المتنبي في سيف الدولة. ۋە مۇتەنەببى، بۇ بىر شائىر، دېدىكى، سەيپىددەۋلىنى ماختاش جەريانىدا. نېمە دەيدۇ؟ يهز الجيش حولك جانبيه كما نفضت جناحيها العقاب. نېمە بولىدۇ؟ يهز الجيش حولك جانبيه. دەق قانات قاقىدۇ. قانىتىنى مۇنداق تاق، مۇنداق پاق، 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 پاق قىلىپ، خۇددى ھېلىقى لېچىن يا بۈركۈت بىر نەرسە ئۇچسا ئاسماندا، قانىتىنى پاق، پاق، پاق قانات سوقتى دەپ قويامدۇق، تىترىتىدۇ ياكى ئەسكەر سېنىڭكى ئەتراپىڭدا، ھەي سەيپىددەۋلە، ئۆزۈڭكى، سېنىڭ ئەتراپىڭدا جانىبەيھى، ئۆزىنىڭ ئىككى تەرىپىنىچۇ، مۇنداق ھېلىقى قاقىدۇ. قانداقكى سىلكىتتى ئۆزىنىڭ ئىككى قانىتىنى ئوقاب. ئوقاب دېگەن بۈركۈت. بۇ ئوقاب سەقىرنىڭ مۇئەننىسى. سەقىر ئوقاب. بۇ ئۆز لەپزىدىن كەلمەيدىكەن-دە. ئوقاب دېگەن بۇ ھېلىقى لېچىن دەپمۇ قويىمىزمۇ بىزچە؟ بۇنىڭكى نېمىسى، مۇزەككىرى سەقىر كېلىدىكەن. مۇزەككىرى سەقىر. ئۇنىڭ مۇئەننىسىچۇ ئوقاب كېلىدىكەن. مۇزەككىرى سەقىر، مۇئەننىسى ئوقاب كېلىدىكەن. قانداقكى قاقتى ئۆزىنىڭكى ئىككى قانىتىنى ھېلىقى بۈركۈت، ھە، ئوقاب دېگەن بۈركۈت. ئۆزىنىڭ قانىتىنى قاققانغا ئوخشاش، سېنىڭ ئەتراپىڭدىكى ئەسكەرمۇ ئۆزىنىڭ ئىككى تەرىپىنىچۇ، ئىككى بېقىنىچۇ قاقىدۇ، سىلكىيدۇ، ناھايىتى مۇشۇنداق قىلىپ، ناھايىتى روھى ئۈستۈن، كۆتۈرەڭگۈلۈك روھ بىلەن ناھايىتى دۈشمەننىڭ ئالدىغا شۇنداق ئىلگىرىلەپ، ناھايىتى مەنىۋىيىتى يۇقىرى ھالدا ئالغا ئىلگىرىلەپ ماڭىدۇ، ھەي سەيپىددەۋلە، سېنىڭ ئەسكىرىڭ مۇشۇنداق دەيدۇ ئەمدى. دېمەك، بۇ ئادەمنىڭكى ئەسكەرلىرىنى، قانات قۇيرۇقلىرىنى قېقىپ، ھازىرلا ئۇچۇشقا تەييار بولغان ياكى ئۇچقان ھالەتتىكى بۈركۈتنىڭ ھالىتىگە ئوخشايدۇ. وقال السري الرفاع. سەرىي رەففا دېگەن كىشى دېدىكى، وكأن الهلال نون لجين غرقت في صحيفة زرقاء. خۇددى يېڭى نازۇك ئاي، ئەمدى چىققان ئاي، لۇجەين دېگەن بىر كۈمۈش ئېرىتمىسى. لۇجەين دېگەنچۇ كۈمۈشنىڭكى ئېرىتمىسى ئىكەن. ئۇنى لۇجەين دەپ قويغاندا. مۇشۇ كۈمۈشنىڭكى، يەنى لۇجەيننىڭ نۇنىدۇر. لۇجەين دېگەندە ئاخىرى نۇن بار ئەنە. لۇجەينۇن. قانداقكى، ئاشۇ نېمىمۇ، ھىلال ئەمدى چىققان ئايمۇ كەمەيلەك شەكلىدە بولغاندەك، نۇن شەكلىدە بولغاندەك، لۇجەين نۇننىڭ شەكلىدە دەيدۇ. ئەمدى چىققان ھىلال لۇجەيننىڭ نۇنىدۇر. ئاشۇ لۇجەين دېگەن نۇننىڭ شەكلىدە بۇ. داخىلى بىر كەمەيلەك، مۇقەۋۋەس، ئايناق بولغان دەيدۇ. بۇ ئاندا بىر ھىلالكى ئېقىپ كەتتى بۇ، غەرق بولۇپ كېتىۋاتىدۇ بۇ. نېمە دېسە، يېشىل سەھىپىدىكى، يەنى يېشىل ئاسماندا ئېقىپ كېتىۋاتقان بۇ ھىلال ئەمدى ئاجىز، ئەمدى چىققان بۇ ھىلال ئاي، يېڭى ئاي لۇجەيننىڭكى نۇنىدۇر. نۇنغا ئوخشايدۇ دېمەكچى ئاساسەن. نۇننىڭ شەكلىدە. خوش، البحث. ھەم بۇنى بىراز ئىزدىنىپ كۆرەيلى. ئىنچىكىلەيمىز. البحث. يشبه المحتري ممدوحه بالبحر في الجود والسماح، وينصح للناس أن يقتربوا منه ليبتعدوا من الفقر. ئەمدى مۇھتەرى ئۆزىنىڭ ياخشى كۆرىدىغان، يەنى مەمدۇھىنى بىر نېمىدە، ساخاۋەتتە ۋە شۇنداق كەڭ قورساقلىقتا، كەڭ قوللۇقتا بىر دېڭىزغا ئوخشاتتى دەيدۇ. ۋە مۇھتەرى شۇنداق قىلىپ ئىنسانلارغا نەسىھەت قىلىۋاتىدۇ. نېمە دەپ؟ ئۇ بۇ نېمىگە، مەمدۇھقا يېقىنلىشىپ، كەمبەغەللىكتىن ئۇزاقلىشىش ھەققىدە ئىنسانلارغا ۋەز نەسىھەت ئېيتىپ، بۇ يەرگە پەند نەسىھەت قىلىۋاتىدۇ. نېمە دەپ؟ وبحر السماح والجود فازدد منه قربا تزدد من الفقر بعدا دېگەن ئوخشاش. ئىككىنچى بەيتتا ئىمرۇئۇل قەيس قانداق قىلىۋاتىدۇ دېگەندە، ويشبه امرؤ القيس الليل في ظلامه وهوله بموج البحر. ئەمدى ئىككىنچى بەيتكە كەلسەك، ئوخشىتىدۇ ئىمرۇئۇل قەيس كېچىنى، ئۇ كېچىنىڭ قاراڭغۇلۇقىدا ۋە ئۇ كېچىنىڭ قورقۇنچلۇقىدا دېڭىزنىڭ بىر دولقۇنىغا ئوخشىتىۋاتىدۇ. وأن هذا الليل أرخى حجبه عليه مصحوبة بالهموم والأحزان ليختبر صبره وقوة احتماله. ھە، ۋە چوقۇم بۇ كېچە بولسا ساڭگىلاتتى ئۆزىنىڭ ھىجاب، ھۇجۇب، ھىجابنىڭ جەمئىسى ھۇجۇب كەلگەندە، ئۆزىنىڭ پەردىلىرىنى ساڭگىلاتقان مۇنداق كېچىگە ئوخشايدۇ. ھە، ئۆزىنىڭ، ئۆزرەن، مۇشۇنداق كېچە دەيدۇ. بۇ كېچە بولسا دېڭىزنىڭ دولقۇنىغا ئوخشاش دەيدۇ. ۋە چوقۇم بۇ كېچە مۇنداق، دېڭىزغا ئوخشىغان كېچە ساڭگىلاتتى ئۆزىنىڭ پەردىلىرىنى. ئۇ نېمىگە؟ عليه مصحوبة بالهموم. ئۇ كېچىگە، يەنى ئۇ كېچىنىڭ ئۈستىگە، چوقۇم بۇ كېچە ساڭگىلاتتى ئۆزىنىڭ پەردىلىرىنى. ئۇ كېچىگىدۇر، ئۇ كېچىگە باراۋەر بولغان ھالەتتە ئۇ كېچە، ھەمراھ بولغان ھالەتتە ئۇ كېچە غەم قايغۇلار بىلەن. نېمە ئۈچۈن دېگەندە، ئۇ كىشىنىڭكى سەبرىسىنىچۇ ۋە ئۇ كىشىنىڭكى بەرداشلىق بېرىش كۈچىنىچۇ كۆرۈپ بېقىش ئۈچۈن، سىناپ باققان ئۈچۈن بۇ كېچە ئۆزىنىڭ پەردىلىرىنى مۇنداق ساڭگىلاتقان قايغۇلۇق، شۇنداق ماتەملىك يا قورقۇنچلۇق بىر كېچە دېڭىزنىڭ لاۋۇلداپ تۇرغان، ئۆركەشلەپ تۇرغان دولقۇنىغا ئوخشايدۇ دەيدۇ. وإذا تأملت وجه الشبه في كل واحد من هذين التشبيهين رأيت أنه صفة أو صفات اشتركت بين شيئين ليس غيره. هي هنا اشتراك الممدوح والبحر في صفة الجود، واشتراك الليل وموج البحر في صفتين هما الظلمة والروعة. ويسمى وجه الشبه إذا كان كذلك مفردا، وكونه مفردا لا يمنع من تعدد الصفات المشتركة. ويسمى التشبيه الذي يكون وجه الشبه فيه كذلك تشبيها غير تمثيل. قاچان ئەمدى بۇ ئىككى تەشبىھتىن، بۇ ئىككى بەيتلىك بولغان، مۇشۇ ئىككى تەشبىھتىن بولغان ھەر بىرسىدىكى ۋەجھى شەبەھنى ئويلاپ باقساڭ، كۆرسەڭ چوقۇم ئۇ ۋەجھى شەبەھ بىر سۈپەت، بىر سۈپەت ياكى بىر نەچچە سۈپەتكى ئىككى نەرسىنىڭ ئوتتۇرىسىچۇ ئورتاقلاشقان بىر ياكى بىردىن كۆپ بىر نەچچە سۈپەتلەر. ئۇنىڭدىن باشقا گەپ ئەمەس دەيدۇ. ئۇ سۈپەت بولسا بۇ يەردە مەمدۇھنىڭكى ۋە دېڭىزنىڭ ئورتاقلىشىشىدۇر، ساخاۋەت دېگەن سۈپەتتە. ساخا، جۇد دېگەن سۈپەت ئىككىسى ئورتاقلاشتى. ۋە كېچىنىڭ ئورتاقلىشىشىدۇر ۋە دېڭىزنىڭ دولقۇنىنىڭ ئورتاقلىشىشىدۇر ئىككى سۈپەتتە. ئانىڭدا ئەۋۋەلقى بەيتتە بىرگىلا سۈپەتتە ئورتاقلاشقان بولسىمۇ، جۇد دېگەن سۈپەتتە كىم؟ بۇ مەمدۇھ بىلەن بەھر. مانىڭچۇ دېگەندە، بۇ ئىككىنچى بەيتىچۇ، كېچىنىڭكى ئورتاقلىشىشى ۋە دېڭىزنىڭ دولقۇنىنىڭ ئورتاقلىشىشىدۇر ئىككى سۈپەتتە. ئۇ ئىككىسى بولسىمۇ نېمە؟ قاراڭغۇلۇق ۋە قورقۇنچلۇق. دېڭىزنىڭ دولقۇنلىشىدىمۇ بىر قاراڭغۇلۇق بار، دېڭىز دولقۇنىدىمۇ، مەسىلەن، ۋە قورقۇنچ بار. كېچىدىمۇ شۇنداق-دە، دەيدۇ. بۇ ئاتىلىدۇ ۋەجھۇ شەبەھنى قاچان مۇشۇنىڭغا ئوخشاش بولسا، ئۇ ۋەجھۇ شەبەھ مۇپرەت دەپ ئاتىلىدۇ، دەيدۇ. ۋەجھۇ شەبەھ مۇپرەت، يالغۇز ۋەجھۇ شەبەھ دەپ. ئۇ ۋەجھۇ شەبەھنىڭ ئەمدى بۇ يەردە مۇپرەت بولۇپ قېلىشى، بۇ ئورتاق سۈپەتلەرنىڭكى، ئورتاقلاشقان ئىككى تەرەپ ئارىلىقىدا مۇشەببەھ بىلەن مۇشەببەھۇن بىھ ئارىلىقىدىكى ئورتاقلاشقان سۈپەتنىڭچۇ بىر نەچچە بولۇپ قېلىشىدىن چەكلىمەيدۇ ھېچقاچاندا. ئۇنىڭ مۇپرەت بولغانلىقى، مۇپرەت بولغايۇ، ئەمما ئۇ ئىككى تەرەپ ئورتاقلاشقان سۈپەتنىڭ ئۆزى مۇپرەت بولغاي ئانداق ئەمەس. ئىككى تەرەپ ئارىلىقىدىكى ئورتاقلاشقان سۈپەت بىر نەچچە بولسا مەيلى، ئۇنىڭغا چەك قويمايدۇ. ئۇنىڭ قارشىلىشىپ قالمايدۇ دەيدۇ. ۋە ئاتىلىدۇ، بۇنىڭغا ئوخشاش ۋەجھۇ، ۋە ئاتىلىدۇ بىر تەشبىھنىكى بولىدۇ ۋەجھۇ شەبەھ، ئۇ تەشبىھدە ئاشۇنىڭغا ئوخشاش بولغان بولسا، ئۇنىچۇ تەشبىھ غەيرىي تەمسىل دەپ ئاتىلىدۇ دەيدۇ. تەشبىھ غەيرىي تەمسىل. قانداق بولغاننى، مەسىلەن، مۇشۇنىڭغا ئوخشاش ۋەجھۇ شەبەھ مۇپرەت بولغان بولۇپ، ئۇ ھېلىقى بىر نەچچە سۈپەتتە ئورتاقلاشقان بولغان بولسا، ئۇنى نېمە دەپ ئاتىغانتۇق؟ ۋەجھۇ شەبەھ مۇپرەت دەپ ئاتىغانتۇق. ئۇنىڭ ئۆزىنىچۇ تەشبىھ غەيرىي تەمسىل دەپ ئاتىلىدۇ. انظر بعد ذلك إلى التشبيهات التالية. بۇنىڭدىن كېيىن ئەمدى تۆۋەنكى ئوخشىتىشقا قارىغىن. يشبه أبو فراس حال ماء الجدول وهو يجري بين روضتين على شاطئيه حلاهما الزهر ببدائع ألوانه منبثا بين الخضرة الناضرة بحال سيف لماع لا يزال في بريق جدته، وقد جرده القيون على بساط من حرير مطرز، فأين وجه الشبه؟ ئوخشىتىدۇ دەيدۇ ئەمدى ئەبۇ پىراس بۇ ئېرىقنىڭ سۈيىنىڭ ھالىنى. قايسى ئېرىق ئۇ دېسە، ئۇ ئېرىق بولسىمۇ، ياكى ئۇ ئېرىقنىڭ سۈيىنىڭ ھالىنى. ئۇ ئېرىقنىڭ سۈيى بولسا ئاقىدۇ، بۇ سۇ بىر باغچىنىڭ، ئىككى باغچىنىڭ ئوتتۇرىسىدا ئاقىدۇ دەيدۇ. ئۇ ئىككى باغچىنىڭ ئوتتۇرىسىدا. على شاطئيه. ئۇ ئىككى باغچىنىڭچۇ ئىككى قىرغاقلىرىغا جايلاشقان بىر باغچىنىڭكى ئوتتۇرىسىدا ئاقىدۇ. كى زىننەت بەردى-دە، بۇ ئىككى باغچىغا چېچەكلەر بىلەن زىننەت بەرگەنتى، ئۆزىنىڭكى بۇ چېچەك ئۆزىنىڭكى ببدائع ألوانه، ھى، ئەي، زەھر قايتىدا ئۇ چېچەك ئۆزىنىڭ رەڭلىرىنىڭكى ھەر خىل ئاجايىپلىرى بىلەن زىننەت بەرگەن، مۇشۇنداق زىبۇ-زىننەتلىك ھەر خىل ئېچىلىپ كەتكەن بۇ ئىككى باغچىنىڭ ئوتتۇرىسىدا ئاقىدىغان بىر سۇ بۇ. بۇ سۇنىڭ منبثا، چېچىلغان ھالەتتە، مۇشۇ چېچەك ناھايىتى بين الخضرة الناضرة، ناھايىتى چىرايلىق يوپيېشىل ئارىلىقىدا چېچىلغان ھالەتتىكى، مۇشۇنداق نېمىگە ئوخشاش بولىدۇ؟ بۇ سۇنىڭكى ئەھۋالىنى نېمە ئوخشىتىدۇ ئەمدى؟ بحال سيف لماع. پارقىراپ تۇرغان بىر قىلىچنىڭ ھالىگە ئوخشىتىدۇ دەيدۇ. سۇنىڭ ھالىنى مۇشۇ شەكىلدە ئېقىۋاتقان سۇنىڭ ھالىنىچۇ پارقىراپ تۇرغان بىر قىلىچنىڭ ھالىگە ئوخشىتىدۇ. كى ھەمىشە بولىدۇ بۇ قىلىش ئۆزىنىڭ كەسكىنلىكىنىڭكى پارقىراپ تۇرۇشىدا. ھازىر سوقۇپ، ھازىر ئۇنى زادى ئۇ قىلىچنى تەييار قىلىپ بىلەپ، ئاينداق كەسكىن ھالىتىدە، ئۆزىنىڭ كەسكىن، پارقىراقلىق ئىچىدە داۋاملىشىۋاتقان، يالتىراپ تۇرغان بىر قىلىچنىڭ ھالىتىگە ئوخشىتىدۇ دەيدۇ. كېيىن چوقۇم يالىڭاچلىدى ئەمدى نېمىنى، ئۇ قىلىچنى تۆمۈرچى يالىڭاچ شۇنداق قېلىپتىن سۇغۇرۇپ قويدى. نېمىنىڭ ئۈستىگە؟ بىر بىسات، بىر گىلەم ئۈستىگە. يىپەكتىن بولغان بىر گىلەم ئۈستىگە قويۇلغان. مۇتەررەزىن. ئۇنى ھېلىقى بىر خىل تارازدا، بىر خىل ھېلىقى پوسوندا يىپەكتىن ياسالغان، توقۇلغان، ياكى بىر گىلەمنىڭ ئۈستىگە ياپيالىڭاچ قىلغان، ئۇنىڭ غىلاپىدىن سۇغۇرۇپ قويۇلغان بىر قىلىچنىڭ ھالىگە ئوخشاتتى دەيدۇ. فأين وجه الشبه؟ ۋەجھى شەبەھ، ئوخشىتىشنىڭ ۋەجھىسى نەدە دەيدۇ. دەۋېتىپ بۇ يەردە أتظن. نەدە بۇ ئادەم ئۆزى جاۋاب بەرمەكچىدە. أن الشاعر يريد أن يعقد تشبيهين. الأول تشبيه الجدول بالسيف، والثاني تشبيه الروضة بالبساط الموشى. لا، إنه لم يرد ذلك، إنما يريد أن يشبه صورة رآها بصورة تخيلها، بصورة تخيلها، صورة رآها بصورة تخيلها، يريد أن يشبه حال الجدول وهو بين الرياض بحال السيف فوق البساط الموشى. فوجه الشبه هنا صورة لا مفرد، وهذه الصورة مأخوذة أو منتزعة من أشياء عدة، والصورة المشتركة بين الطرفين هي وجود بياض مستطيل حوله اخضرار فيه ألوان مختلفة. ئويلامسىزكى، ھەقىقەتەن شائىر بۇ ئىككى تەشبىھنىڭ ئارىسىنى بىر-بىرسىگە باغلىدى، ئەقىد قىلدى، چىگدى، چىگىشنى مەقسەت قىلدى دەپ ئويلامسىز؟ ئەۋۋالقىسى، مەسىلەن، ئېرىقنى قىلىچقا ئوخشاتقانلىقىنى. ئىككىنچىسىكى، باغچىنى ئۇنىڭ بىر نېمە بىلەن، گۈللەر بىلەن نەقىش قىلىنغان بىر گىلەمگە ئوخشاتقانلىقىنى مۇشۇنداق ئويلامسىز؟ لا، ئۇنداق ئويلاپ قالماڭ. ئۇنداق ئەمەس. چوقۇم ئۇ شائىرچۇ بۇ ھەرگىز ئېرىقنى قىلىچقا، باغچىنىچۇ بۇ گۈللەن بېزەلگەن، گۈللەن نەقىش قىلىنغان گىلەمگە ئوخشاتقانلىقىنى مەقسەت قىلمىدى. چوقۇم مەقسەت قىلغۇچى شائىر شۇنىڭكى ئوخشاتقاي، كۆز بىلەن كۆرگەن سۈرەتنى ئۇنىچۇ خىيال قىلغان بىر سۈرەتكە ئوخشىتىشنى مەقسەت قىلدى. دېمەك، سۈرەتۇل مەرئىينى دەرسىمىزنىڭكى بېشىدا دېۋالغاندەك، دېگەندەك، سۈرەتۇل مەرئىينىچۇ سۈرەتۇل خىيالىيغا ئوخشىتىشنى مەقسەت قىلدى. بەلكىم باغچە بولغان بولۇپ، ئۇ باغچە گۈل گىياھ بىلەن توشلۇق، پۈتۈن باراقسان بىر باغنىڭ ئىچىدە، يېشىللاشقان بىر باغنىڭ ئىچىدە، بىر گۈل گىياھ بولغان بولۇپ، ئوتتۇرىسى بىر ئېرىقنىڭ ئېقىشى، بۇ مۇمكىن ئەھۋال. بۇ بىر ئەمدى كۆز بىلەن كۆرگەن بىر سۈرەت. ھەم بۇنى كاللىسى كۆزى بىر خىيالدىكى بىر سۈرەتكە ئوخشاشكى، بولغان بولۇپ، بۇنىڭغا بىر گىلەم، بىر ئالاھىدە نەقىش قىلىنغان بىر گىلەم بولغان بولۇپ، بۇنىڭغا تۆمۈرچى يېڭىدىن بىر قىلىچنى سوقۇپ، ئوتتۇرىسىغا مۇنداق قىلىپ قويغانلىقنىڭ ئۆزى، بۇنى ئوخشاتقانلىق. بۇ ئەمدى بىر خىيالدىكى بىر سۈرەت. بۇمۇ بولۇپ قېلىشى مۇمكىن. ئەمما نورمال بىر ئادەم گىلەمنى تەييار قىلىپ، ھەر خىل شۇنداق چىرايلىق شەكىلدە مانا تارازلاشتۇرۇپ، بىر خىل پوسوندا، مانا بىر گىلەمنىڭ ئوتتۇرىسىغا بىر كىممۇ قوپمۇ قويمايدۇ-دە. ئۇمۇ مۇمكىن. ئەمما ئۇنداق ئىش بولمايدۇ ھاسىللىقچە. ئاشۇ بىر خىيالىدا، ئاشۇ باغنىڭ سۈرىتىنى مۇشۇ ئۈستىدە گىلەم، نېمە، قىلىچ بولغان، پارقىراپ تۇرغان بىر قىلىچنىڭ سۈرىتىگە ئوخشايدۇ. سۈرەت مەرئىينى سۈرەت خىيالىيغا ئوخشايدۇ. مەقسەت قىلىدۇ ئۇ ئادەم، شائىر شۇنىڭغا ئوخشاتقاي، بۇ ئېرىقنىڭ ھالىنى. بۇ ئېرىق بولسا، باغچىنىڭ ئوتتۇرىسىدىكى، باغچىنىڭ ئارىسىدىكى ئېرىقنىڭ ھالىنىچۇ بىر قىلىچنىڭ ھالىغا ئوخشىتىۋالىدۇ. كى گۈل چېكىلگەن، بۇنىڭ گۈل بىلەن نەقىش قويۇلغان، مۇۋەششا، گۈل بىلەن نەقىش قىلىنغان بىر گىلەمنىڭ ئۈستىدىكى قىلىچنىڭ ھالىغا ئوخشىتىۋالىدۇ. ۋەجھۇ شەبەھ بۇ يەردە سۈرەت. سۈرەتنى بۇ سۈرەتكە ئوخشاتقانلىق. سۈرەتنى سۈرەتكە. ئەمەس، بۇ ۋەجھۇ شەبەھچۇ يالغۇز بىر نەرسە ئەمەس. زەيدۇن كەل ئەسەدى دېگەن بولسا، ۋەجھۇ شەبەھ يالغۇز دېمەيتتى، مۇپرەت مەسىلەن. شۇجائەت دېگەندىن ئىبارەت، ئىقدام دېگەندىن ئىبارەت، باتۇرلۇق ۋە ئالغا ئېتىلىپ تۇرۇش دېگەندەك. ۋەجھۇ شەبەھ مۇپرەت. مانىڭچۇ بىر سۈرەتنى سۈرەتكە ئوخشايدۇ. ماندا، ماندا باغچە بولغان بولسا، ئوتتۇرىدا مانداق بىر نەرسە بولغان بولسا، بۇ باغچە مانداق گۈل-گىياھلارنى توسسا، ئوتتۇرىدا ئېرىق ئاققان بولسا، دېگەن شۇ، بۇ بىر سۈرەت بولدى-دە، مۇپرەت بىر نەرسە ئەمەس. ئۇنىڭدىن كېيىن بىر گىلەم، نەقىش ئويۇلغان، ئۈستىگە بىر قىلىچ، بىر تۆمۈرچى قىلىچنى سوققان، ئۇ قىلىچچۇ پارقىراپ، لاۋۇلداپ، يالتىراپ تۇرغان، ئۈستىگە بۇ قويۇلغان، يالىڭاچلاپ بۇ قىلىچ. بۇمۇ بىر سۈرەت، ئوبراز بىر نەرسە. دېمەك، تەشبىھ تەمسىل دېگەنچۇ بىر نېمىكەن؟ سۈرىتى مۇنتەزە ئىكەن. سۈرىتى مۇنتەزە. بىر جۈملىدىن، بىر خىل نېمىدىنچۇ، بىر سۈرىتى مۇنتەزەنى يەنە بىر سۈرىتى مۇنتەزەگە ئوخشىتىش. بىر نەرسىنى تارتىپ ئېلىنغان سۈرەتنىڭ ئۆزىنى يەنە بىر نەرسىنىڭ سۈرىتىگە تەشبىھ قىلىش. بۇنى ئۆزى نېمىكەن؟ تەشبىھ تەمسىل دەيدىكەن. ۋەجھۇ شەبەھ بۇ يەردە سۈرەت ئەمەس، مۇپرەت ئەمەس. بۇ سۈرەت بولسا ئېلىنغان ياكى تارتىۋېلىنغان بىر نەچچە نەرسىلەر. بۇ يالغۇز بىر نەرسە ئەمەس، زەيدۇن كەل ئەسەد دېگەن ئوخشاش. ئۇنى پەقەت شۇجائەت دەيدۇ بۇ يەردىكى ۋەجھۇ شەبەھ. زەيدۇن كەل ئەسەدتە. مانا كەلگەندە بىر نەچچە نەرسىدىن تارتىپ ئېلىندى بۇ ۋەجھۇ شەبەھ، بۇ سۈرەت. ھەم بۇ ئىككى تەرەپ ئارىلىقىدىكى ئورتاق سۈرەت ئۇ نېمە دېسە، بىر ئاق بەيازنىڭ مەۋجۇت بولۇشى. بەيازنىڭ ۋۇجۇدلۇقى، ئۇزۇنچاق، شۇنداق سوزۇلۇپ كەتكەن بىر ئاقنىڭكى مەۋجۇت بولۇشى. ئۇنىڭ ئەتراپىدا بىر يېشىل باراقسانلىق ۋە ئۇ باراقسانلىقتا ئوخشاشمىغان رەڭنىڭ بولۇشى. ۋاھ! مانا مۇشۇنىڭغا ئوخشاش بۇ سۈرەت مۇنتەزە بولدى. بىر نەچچە تەرەپتىن ئېلىنغان بىر سۈرەتنى يەنە بىر سۈرەتكە، سۈرەت مەرئىينى سۈرەتكە، سۈرەت خىيالىيغا تەشبىھ قىلغانلىقنىڭ ئۆزى نېمىگە دېيىلىدىكەن؟ تەشبىھۇت تەمسىل دەيدىكەن. ويشبه المتنبي صورة جانبي الجيش ميمنته وميسرته وسيف الدولة بينهما وما فيهما من حركة واضطراب بصورة عقاب تنفض جناحيها وتحركهما. ووجه الشبه هنا ليس مفردا ولكنه منتزع من متعدد، وهو وجود جانبين لشيء في حال حركة وتموج. ھەم مۇتەنەببى بۇ ئەسكەرنىڭكى ئىككى تەرىپىنىڭ سۈرىتىنى ئوخشىتىدۇ. بۇ ئىككى تەرىپى قايسى دېسە، ئۇ ئەسكەرنىڭ ئوڭ قانات، ئوڭ تەرىپى ۋە سول تەرىپىنى ئوخشىتىدۇ. ۋە سەيپىددەۋلە، بۇ ئىككى تەرەپنىڭ، بۇ ئىككى ئەسكەرنىڭكى ئوڭ قانات ۋە سول قاناتنىڭكى ئوتتۇرىسىدا. وما فيهما من حركة واضطراب. ھەم بۇ ئىككى ئەسكەرنىڭ بۇ ئوڭ تەرەپ ۋە سول تەرەپچە بىر ھەرىكەتلىنىشتىن بار. ھەرىكەتكە، ئاللاھۇ ئەكبەر، ئاللاھۇ ئەكبەر دەپ ياكى بىر خىل ھەرىكەتلىنىشتىن بار. واضطراب، زادى شۇ پوپوغ دەسسەپ دېگەندەك ھېلىقى، مۇنداق ئۇخلاپ قالماي، مېڭىپ يۈرۈپ، ھازىر ئۇرۇشقا كىرىدىغاندەك، مۇشۇنداق ھەرىكەت ۋە ئىزتىراباتتىن بار. مۇشۇ نېمىنى، بۇ ئەسكەرنىڭ بۇ ئىككى تەرەپتىكى سۈرىتىنى بىر بۈركۈتنىڭ سۈرىتىگە ئوخشىتىۋالدى دەيدۇ مۇتەنەببى. بۈركۈتنىڭ سۈرىتىگە قاقىدۇ، بۈركۈت ئۆزىنىڭ ئىككى قانىتىنى قاقىدۇ ۋە ئۇ ئىككى قاناتنىچۇ ھەرىكەتلەندۈرىدۇ. ۋەجھۇ شەبەھ بۇ يەردە يەنە مۇپرەت ئەمەس. لېكىن ئۇ ۋەجھۇ شەبەھچۇ بىر نەچچە نەرسىلەردىن تارتىپ سۈزۈپ ئېلىنغان. بولسا ئىككى تەرەپنىڭكى مەۋجۇت بولۇشى. ئىككى تەرەپنىڭ مەۋجۇت بولۇشى بىر نەرسە ئۈچۈن. مەسىلەن، ھەرىكەت ھالىتىدىكى ۋە دولقۇنلاپ شۇنداق ھازىر كۆتۈرۈلۈپ، ھازىرقى مۇنداق قىلىپ، ئىلگىرىلەپ بولغان ھالەتتىكى بىر نەرسىگىچۇ ئىككى تەرەپنىڭكى مەۋجۇت بولۇشىدۇر. وجود جانبين. بىر نەرسە ئۈچۈن ئىككى تەرەپ بولغانلىقى. قانداقكى بۈركۈتنىڭ مەسىلەن ئىككى قانىتى بولغان، قانىتى بولغانغا ئوخشاش، بۇ يەردىمۇچۇ بۇ نېمىنىڭكى، سەيپىددەۋلىنىڭكى ئەسكەرلىرىنىڭمۇ ئوڭ قول، سول قول دېگەن ئىككى تەرەپ، ئىككى قانىتى بولغانلىقى، ئىككى تەرەپتىن بولغانلىقى. بۇ ئۇنىڭدا بىر تەشبىھ بولدى مانا. قايسى ھالىتىدە ئۇلارنىڭ ھالىتى قانداق كېتسە، بۈركۈتنىڭ تازا شۇنداق كۆتۈرۈلۈپ ھەرىكەت قىلىپ تۇرغان ۋاقتى، قانات قېقىپ لېكىنلاملا. ئۇ ئەسكەرنىڭمۇ شۇ ھامات لېكىنلام ھەرىكەت قىلىپ، ھازىر لېكىنلام ئۇرۇش مەيدانىغا، جەڭگاھقا كىرىشكە تەييار بولغان ئوخشاش ھەرىكەت مەۋجۇت ھالىتىدىكى بىر نەرسە ئۈچۈن بولغان ئىككى تەرەپنىڭكى مەۋجۇت بولۇشى بۇ نېمە؟ بۇ مۇشۇ ۋەجھى شەبەھ. مۇشۇنىڭدىن ئېلىندى، مۇشۇنداق نېمىدىن، بىر نەچچە تەرەپتىن تارتىپ ئېلىندى. بۇ ۋەجھى شەبەھ بۇ يەردىمۇ مۇپرەت ئەمەس، بەلكىم نېمە، بۇ مۇتەئەددىد دەيدۇ، مۇنتەزەئ مىن مۇتەئەددىد. وفي البيت الأخير يشبه السري حال الهلال أبيض لمعان مقوسا وهو في السماء الزرقاء بحال نون من فضة غارقة في سحيفة درقاء. فوجه الشبه هنا صورة منتزعة من متعدد، وهو وجود شيء أبيض مقوس في شيء أزرق. هذه التشبيهات الثلاثة التي مرت بك والتي رأيت أن وجه الشبه فيها صورة مكونة من أشياء عدة يسمى كل تشبيه فيها تمثيلا. ئەمدى ئاخىرقى بەيتتە، ئاخىرقى بەيتتە سەرىي رەففا دېگەن ئادەم، رەففا، ئاينى بىر نۇنغا ئوخشاتقان يېرى. ئاخىرقى بەيتتە ئوخشىتىدۇ سەرىي رەففا. بۇ يېڭى چىققان ئاينىڭ تۇرقىنىچۇكى ئاپئاق بولغان بۇ ئاينىڭ ھالىتىنىكى لەممائەن، پارقىراپ تۇرغان بۇ ئاينىڭكى ھالىتىنى مۇقەۋۋەسەن، شۇنداق قەۋس، كەمەيلەك شەكىللىك، شۇنداق ئوغاق شەكىللىك ئېگىلىپ تۇرغان بۇ ھىلال ئاينىڭ ھالىتىنى، ئۇ ئاي بولسا تېخى يېشىل ئاسماندا ئىدى. نېمە ئوخشاتتى دېسە، نۇنغا، نۇن. قاراپ باقساق، ئاشۇ ھىلال ئاينىڭ ھالىمۇ نۇنغا ئوخشايدىكەن، نۇننىڭ شەكلى مانا. ئوغاق شەكىلدە، نۇننىڭ ھالىغا. نېمە دېسە، بىر كۈمۈشتىن بولغان. كى بۇ ھېلىقى يېشىل ئاسما سەپھەدە، يېشىل مۇشۇ سەپھەكى، كىتابنىڭ سەھىپىسىگە غەرق بولۇپ كەتكەن، كۈمۈشتىن بولغان. يېشىل سەھىپىدە غەرق بولغان، كۈمۈشتىن بولغان، بىر نۇن ھالىغا ئوخشاتتى، دەيدۇ. بۇنىڭ ۋەرەقلىرى كۈمۈش. ئۇنىڭ ئۈستىگە ھەرپ يېزىلغان بولۇپ، مەسىلەن، لۇجەين دېگەن بىر كەلىمە باركەن. قاراپ باقسا، شۇنىڭ نۇن باركەن، لۇجەين دېگەن كەلىمىدە. يېڭى ئەمدى چىققان نازۇك ھىلال ئاينىڭ ھالىنى، شۇ شەكلىنى، مۇشۇ كۈمۈشتىن پارقىراپ تۇرغان، مۇشۇ كۈمۈش ۋاراقتىن ئىبارەت مۇشۇ يېزىلغان بىر نۇن ھالىغا ئوخشاتتى دەيدۇ. نۇننىڭ شەكلىگە ئوخشاتتى. بۇ ئۈچ تەشبىھنىڭ ھەممىسى ئۆتتى، سەن بىلەن ئۆتكەن ۋە سەن ئۇنى كۆرگەن بۇ تەشبىھاتلار چوقۇم ۋەجھى شەبەھ ئۇنىڭدا، ئۇ تەشبىھتە. نېمە ئۇ؟ ئۇ بولسا سۈرە مۇكەۋۋەنە مىن ئەشيائە ئىددەتىن. بىر نەرسە، بىر ئەمەس، بىر نەچچە خىل نەرسىلەردىن، بىر نەچچە تەرەپلەردىن قۇراشتۇرۇلغان سۈرەت. بۇنداق بولغاچ ئاتىلىدۇ. بۇنىڭدىكى تەشبىھنىڭ ھەممىسىنى دەيدۇ. يۇقىرىدىكى بەيتلەردىكى تەشبىھنىڭ ھەممىسىنى تەشبىھ تەمسىل دەپ ئاتىلىدۇ دەيدۇ. خوش. دەرسىمىزنىڭ بۇ قىسمى شۇ بىلەن ئاياغلىشىدۇ. داۋامىنى ئىنشائاللا داۋاملاشتۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.